الماتش راكم تفرجتوا في الماتش وشتوا لا جيستيون ديال الماتش كيف ما كانت. الحمد لله استطعنا اننا نجيريو الماتش تاكتيكمون، ما كناش مزروبين، ما بغيناش نربحوا الماتش غابيدمون، ما كناش كنجريو وقت من وراء السكور. لحقاش لادفيرسير لاعب في تيرانو وملزوم عليه انه يربح، ديجا لو فيت انه ملزوم عليه انه يربح حيت مكلاسي دوزيام لاعب كونتر ليكيب لا سانكيام ايكيب في الكلاسمون، لا بريسيون كانت عليه بلوس. حنا استغلينا هذاك لو مومون ديال لا بريسيون اللي كان عليه وحاولنا نجريو الماتش بطريقتنا. ما كناش كنشوفوا لو سكور، كنا عارفين النتيجه اللي غادي نخرجوا بها. حنا كنا جايين باش نربحوا وغنخسروا، غنخسروا حنا فرحانين، ما عندناش اشكال. الماتش الاطوار ديالو مشات مقاربه في كاع لي كارطون ديالو، حاولنا اننا نكونوا في لا ديفونس، بدلنا لا ديفونس في الكاتريام كارطون، ونا بري لا ديسيزيون بدلوا لا ديفونس ديالنا في كاتريام كارطون، عطاتنا الريزولتا ديالها واستطعنا اننا ننتصروا في الكره الاخرانيه اللي الفضل كيرجع للعابه في لا ديسيبلين تاكتيك، في لامور ديالهم ديال الكلوب، في الحب ديالهم لفرقتهم والعائله ديالهم. والحمد لله بعدا كنهنى الاصدقاء ديالي على القتاليه ديالهم وعلى الثقه ديالهم في نفسهم، لان بدينا المقابله بواحد المستوى كان عالي من فريق طنجاوي. اللاعب الايطالي استطاع يسجل لنا 4 ثلاثيات في الربع الاول، ولكن الحمد لله بالثقه ديالنا في نفوسنا والثقه ديال المدرب اللي عطينا استطعنا اننا نرجعوا في المقابله. حاولنا نزيروا شويه لا ديفونس، في الاخر خدمنا لا زون ديالنا، تماركات عندنا 2 بوان ولينا خاسرين ب 2 بوان، ولكن الحمد لله كان عندنا الاحساس ديال اننا غنربحوا الماتش، لاننا صراحه الدراري كيقوموا بواجب كبير وكيقدموا واحد التضحيات كبيره وربي كيجازي، وفي حال هاد اللحظات هادو ربي كيخلصك على داك الشيء اللي كضرب وتما اللي كضرب. كنهنئ الفريق الخصم على الروح الرياضيه ديالو، وكنهنئ الجماهير على هذا الحضور ديالها الدائم مسانده الفريق طنجاوي، كنتمنى لهم التوفيق. اليوم خسرنا ضد الوداد اخر دقيقه، شويه قاصحه داك لا ديفيت، ولكن لعبوا حسن منا وما لقيناش لي سوليسيون في ديك لا ديفونس ديال الزون ديالهم، ونتمنى ان شاء الله نديروا حسن ضد فاس السيمانه الجايه. نقطه واحده ما خسرناش في داك اخر نقطه قبل، فهمتي داك الكاتريم كارتون ما دوزناش مزيان وخلينا لهم الفرصه باش يرجعوا، وصافي اخر شوت دخلها شويه قاصح، ولكن خصنا نزيدوا لقدام ونزيدوا ندربوا مزيان باش ضد الفاس ان شاء الله ننجحوا ان شاء الله. لا ايوا زعما ما درنا غلطه كبيره وعرفناهم ما عجبهمش الحال، ولكن درنا المجهود ديالنا ونحاولوا ان شاء الله السيمانه الجايه نديروا ما احسن باش الجمهور يكون فرحان وكل شيء يكون فرحان ان شاء الله. Comme j'ai dit précédemment, c'est frustrant de perdre sur un shoot comme ça. Après, on a montré de bonnes choses. Tout n'est pas à jeter. On a montré une bonne intensité, mais le problème, c'est que cette intensité, on doit la garder sur 40 minutes, éviter d'avoir des hauts et des bas et ne pas reproduire la même prestation. On sait qu'on peut mieux faire. On peut mieux faire et Inch'Allah, ça ne se reproduira pas, ou du moins, on va montrer une autre image. Après, comme j'ai dit précédemment, c'est un plaisir d'avoir des supporters comme cela. C'est toujours un plaisir de jouer dans des ambiances comme celle-ci. Si on parle de match, il ne faut pas parler seulement des dernières minutes, parce que ce n'est pas où sur la dernière possession. Alors, il y a la dernière possession, mais on perd le match parce qu'on est reparti comme il y a 4 mois en arrière. La coupure, elle nous a fait extrêmement, extrêmement mal, et on avait prévenu les joueurs parce que le Wydad, ils ont joué la semaine dernière contre le Raja. On savait qu'eux, ils allaient être en rythme par rapport à ça parce qu'ils avaient déjà un match dans les jambes. Mais voilà, sur le match, on le perd parce que sur le contrôle du ballon, déjà, on a été catastrophique. Quand je dis catastrophique, c'est catastrophique. Sur la première mi-temps, on est déjà à 13 ou 14 ballons perdus. On n'a eu aucun contrôle. On recommence comme il y a 4 mois à rater des choses faciles. Sinon, on peut pas dire plus facile que ça. On se crée des situations, des petits paniers tout seul en dessous qu'on a raté. Tout le match, on a fait ça jusqu'à la dernière possession, si vous voulez qu'on en parle, parce que on n'était pas dans le bonus sur la dernière possession. Et on avait demandé aux joueurs de faire faute dès la réception du ballon. Ce qui n'a pas été fait. Bon, après, c'est un tir incroyable qui a été mis, comme on peut voir sur certains matchs. Ça fait
la beauté de notre sport qui est le basket, mais on a perdu ce match parce qu'on a, il faut dire ce qu'il y a, parce qu'on a été nul, c'est tout. Donc voilà, quand on est nul, on ne mérite pas de gagner les matchs.